زندہ ݙوہائیں رل کراہیں، نہ ایندا جواب ہے، نہ اوندا جواب ہے۔ آؤ پچھو قرآن کنے کیا صرف انہاں واسطے، انہاں واسطے ہے؟ ساݙے واسطے کیا حکم ہے؟ قرآن دا کیا آرڈر ہے؟ رب کیا پیا فرمیندے؟ توجہ تے سݨو اللہ دا قرآن۔ اللہ اکبر کبیرا، سورۃ البقرہ، پہلا پارہ، تریجا پا، پہلا رکوع، پہلی آیہ۔ میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ماشاءاللہ۔ کوئی زبان خاموش، اللہ تے سبحان۔ میرے پاک رب دی ذات فرمائے، حبیبا، انہاں کوں یاد فرماؤ جس ٹائم میں بنی اسرائیل کنے وعدہ پیا گھندم، شرک نہیں کرݨا، اللہ دے علاوہ کہیں ٻئے کوں معبود نہیں بݨاوݨا، عبادت اللہ دی کرݨی ہے، والدین نال احسان کرݨے۔ سورۃ النساء، پنجواں پارہ۔ میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دی عبادت کرو، مشرک نہ بݨو، شرک نہ کرو، ݙوجھا معبود نہ بݨاؤ، والدین نال احسان کرو۔ سورہ بنی اسرائیل، 15واں پارہ، میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمائے، میں اللہ حکم فرمائے، تیرے تے فرض ہے، اللہ دے سامݨے شیش نواؤ، متھا ٹکاؤ، والدین نال احسان کرو۔ اللہ کیڑھے ویلے؟ میرے پاک رب دی ذات فرمائے، إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ کہندا جگر ٹھرے قرآن سݨ کے، ہتھ چا کے سبحان اللہ۔ قرآن عظمت والی کتاب ہے، ایندے نال ایمان ودھدے۔ ایمان اچ اضافہ ہوندے، وزادتہم ایمانا، ایمان اچ اضافہ۔ میرے پاک رب دی ذات فرمائے، والدین نال احسان کرو۔ اللہ کیڑھے ویلے فرمایا؟ جیڑھے ویلے ٻڈھڑے تھی ونڄن، ݙوہائیں تے بھاویں ہک۔ اللہ نے will time ݙسائے، وقت ݙسائے، احسان کرو، خدمت کرو، ٻولو تاں ادب نال۔ کیا بات ہے، واہ۔ جھڑکاں نہیں ݙیوݨیاں۔ اما یبلغن عندک الکبر احدہما، ݙوہائیں تے بھاویں ہک، او کلاہما، فلا تقل لہما اف۔ اے تاں جملہ تاسف دا ہے۔ اف دا معنی کیا ہے؟ اف جملہ تاسف دا معنی ہے ٹھڈا ساہ کڈھݨا۔ میرے اللہ فرمائے، اگر والدین ضعیف ہن، ٻڈھڑے ہن، ظاہر قوت مک ڳئی ہے، اعصاب کمزور ہن، اٹھ نہیں سڳدے، بھڄ نہیں سڳدے، دوڑ نہیں سڳدے، جلدی جلدی پاݨی بھر کے پی نہیں سڳدے، پیاس لڳی ٻیٹھی ہے، تیکوں سݙیندا ٻیٹھے والد، اماں سݙیندی ٻیٹھی ہے، توں اپݨے کم وچ مصروف ہاویں، انہاں کوں پیاس دی تنگی ہئی، اوں دوران غصے چ آ کے کوئی جملہ ایہے جیہا زبان توں ٻولے جیڑھا تیکوں ناگوار گزرے، اللہ فرمائے، توڑے ناگوار گزرے، پچا چھوڑیں، اجر میں عطا فرما چھوڑیساں۔ والدین جیہی عظیم نعمتاں کائنات وچ نہیں ملدی، یاد رکھو۔ یاد رکھو، والدین جیہی عظیم نعمتاں کائنات وچ کائنا ملسن۔ اللہ گواہ، اڳلا جملہ نہیں، رضوی صاحب توجہ نال سماعت فرما، میں جملہ پیا عرض کرنا، خدا دی قسم، جیلے اے سوہݨیاں تے مٹھیاں پیاریاں آوازاں والدین دیاں، جنہاں بسم اللہ کر کے ٻولن، جی کر کے ٻولن، پیار نال ٻولن، جیلے اے آوازاں لک ونڄن نا، ول بندہ لیٹ گھر پہنچے نا، ول کوئی نہیں پچھدا دیر نال کیوں آئے۔ ول کوئی نہیں پچھدا دیر نال کیوں آئے۔ اللہ گواہ ہے، وکھرے جڳ توں رتبے عظمت وکھری اے۔ دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ لوکاں بارے بے شک ڳالھاں پیو دیاں نے، پر اے کی ڄاݨن کملے نالاں گھیو دیاں نے۔ پیو دی کھریاں دے وچ لذت وکھری اے۔ اللہ اکبر۔ تساں اے مزے لطف اٹھا کے کہیں ݙٹھے، پیو ماں دے پیر جو نہیں چمے، پیر دے پیر چمے، ٻکرے، نذرانے، جانور، پیسہ پیش کرے میں۔ اللہ اکبر کبیرا۔ میں جملہ ہمیشہ آہدا رہنا، علی الاعلان پیا عرض کرینا۔ او چھوٹا پیر ہے، وݙا پیر تیݙے گھر وچ اماں ٻیٹھی ہے، ابا ٻیٹھے، ݙکھا تھیوے۔ بس روزہ ہووݨ تیݙا کم ہے، مصلیٰ پیو ماں دا وچھیندے۔ اگر اللہ جتھ خیر ہووے، پیو ہووے، اتھائیں خیر ہووے۔ پیراں دی خدمت ویندے ہو، نذرانے ݙے کے آہدے دعا منگو۔ نذرانے پیش کر کے آہدے دعا منگو۔ والدین کوں دعا واسطے آکھݨا نہیں پوندے۔ انہاں کوں پتہ لڳ ویندے میݙا بیٹا مونجھا ہے۔ بیٹی جو تنگ ہووے اپݨے گھر اچ، پیو ماں دے گھر آوے، توڑے نہ ݙساوے، پردے پئی ودی ہووے، ماں کوں ول ای پتہ لڳ ویندے۔ ہائے ہائے۔ اماں ابے کوں ول ای پتہ لڳ ویندے، ایندی کیفیت کیا پئی گزردی ہے۔ اے جیڑھے کریم ہوون تیݙے نال، توں اے جیڑھا سخت تھی ونڄے، ٻڈھڑے تھی ونڄن، تیکوں پتہ ہی نہ رہے۔ اللہ اکبر کبیرا۔ تیکوں والدین دے مقام دا پتہ نہیں۔ میں قربان نہ، میرے پاک نبی دے غلامو، حضرت حلیمہ سعدیہ سلام اللہ علیہا فرمائے، 4 سال عمر ہے میرے پاک نبی دی، جیڑھے ویلے واقعہ شق صدر پیش آئے، توجہ نال سماعت فرماؤ۔ میں واپس پہنچاوݨ آئیاں، مکے پہنچیاں طائف کنے، میں ہک پتھر دے نال محمد صلی اللہ علیہ وسلم کوں ملائے۔ تفسیر ابی السعود دے حوالے نال پیا عرض کرینا، ملائے، میں طواف کعبہ اندر مصروف تھیاں، ول جو ول آئیاں ݙیکھیاں، محمد کائنی، بس ݙٹھم، بڑی ڈھاہ نکل ڳئی ہے، چیخ نکلی ہے، وادی مکہ گونجی ہے۔ حضرت عبد المطلب دے کنے آواز ڳئی ہے، اے عورت دی آواز ہے، چیخاں پئی مریندی ہے۔ سارے قبائل والے کٹھے آ ڳئے، قبلہ کیا حکم ہے؟ فرمایا جلدی اللہ دے گھر دی لوک، کہیں عورت دی آواز آئی ہے، عورت دی آواز چیخݨ دی آوے، مرد مدد نہ کرے، مرد نہیں ہوندا۔ غزہ و فلسطین وچ کون پیا چیخدے؟ تھوڑی توجہ نہیں رہی، میں کیا آکھیا؟ غزہ و فلسطین وچ قبلہ اول، فلسطین غزہ وچ ساݙیاں بھیݨیں نہیں، ساݙیاں مومنات بھیݨیں نہیں، ساݙے مومن بھرا نہیں۔ میں حیران تھیا، ہک بندہ پیر صاحب پیا آکھے، قاری صاحب، اساں پاکستانی کریں، اوکھے توں عربی کریں، سارے ساݙے نال مدد کریندن۔ میں آکھیا بھلا اساں اونویں کرݨے جیویں او کریندن۔ اگر تساں انہیں کوں نہ ݙیکھو، انہاں کوں ݙیکھو جنہیں صدقے تے کلمہ محمد پڑھے۔ انہیں مدد کیتی ہے کہ نہیں کیتی؟ جنہیں صدقے تے کوئی اسلام ملے۔ ذرا انہاں ول توجہ کر۔ تاں اے نہیں ݙیکھݨا، تیکوں دین اے نہیں آہدا۔ تیں نال چنڳائی کرے نہ کرے، بھلائی کرے نہ کرے۔ رب دا قرآن آہدے توں بھلائی کر، برے دا بدلہ دعا چا ݙے، خدا ول مدد ہی فرمیندے، غیب کنے امداد ہی فرما چھوڑیندے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، یقین رکھو، گزر غزہ والے دی ویسی، گزر فلسطین والے دی ویسی، گزر برما، جتھاں جتھاں پریشان ہن، ساریاں دی گزر ویسی، گزر ساری ویسی، بکھی پیاسی ہر حال وچ گزر ویسی۔ راہݨا کئی کائنی، نہ غلام شبیر ہے، نہ میں راہݨے، نہ تساں راہݨے۔ ترجمانی کہیں عاشق دی زبان میں فرمایا، اے میلے دنیا دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ جݙاں وی ہجرت دی رت سنولسی، مکین اپݨا مکان بدلسن، جݙاں وی ہجرت دی رت سنولسی، مکین اپݨا مکان بدلسن۔ مکین ہوسن، مکان ہوسن، دیواراں ہوسن، اساں نہ ہوسوں۔ آباد رہو۔ ٻیا شعر قابل توجہ، عمل دا فصلاں تے پکدا رہسن، فصل تاں چیسن نصیب والے۔ عمل دا فصلاں تے پکدا رہسن، فصل تاں چیسن نصیب والے۔ اے لوگ جھاڑاں اݙیندے رہسن، اے جھاڑاں ہوسن، اساں نہ ہوسوں۔ اور نظم تے بڑی طویل ہے، آخری شعر بڑا جھنجھوڑ کے رکھ رہے ہیں۔ جݙاں توں شاہر خاموش آسیں تے سوز عبرت دے کلمے پڑھسیں۔ شاہر خاموش قبرستان، حضرت بہلول دانا علیہ الرحمہ ٻیٹھن، پچھے بسطامی سائیں، قبرستان اچ کیا ٻیٹھے کریندے ہو؟ فرمایا امن اچ ٻیٹھا، امن اچ ٻیٹھا۔ قبلہ اتھاں کیا امن ہے؟ فرمایا نہیں، کہیں دا گلہ نہیں کریندے، اے کہیں دا شکوہ نہیں کریندے، کہیں دی غیبت نہیں کریندے، کہیں دا حق نہیں کھاندے، بس سکون اچ ٻیٹھا۔ میں جتنی دیر ٻیٹھا امن اچ ٻیٹھا، جلے میں اٹھی کے ٹر ویساں، اے کنڈ پچھوں میݙا گلہ کائنا کریسن۔ ٻولو تو سہی۔ اے سارے واسطے درس ہے۔ کنڈ پچھوں میݙا گلہ کائنا کریسن، تاں امن اچ ٻیٹھا۔ تو غلامان مصطفیٰ، اساں مسلماناں کیا کیتا؟ ظاہر کجھ ہے، باطن کجھ ہے، منہ تے کجھ ہے، کنڈ پچھوں کجھ ہے۔ لطف تاں ایں بات ہے، جیڑھی سچ بات کرݨی ہے تے سامݨے کر کے آ۔ الاؤ تو سہی، سبحان اللہ۔ اے چیف جسٹس صاحب نے اپݨے فیصلے ختم نبوت والے تے جیڑھا رجوع فرمایا، سائیں دی عظمت کوں سلام۔ بندہ بھلے تے ولا بھل کوں من گھنے، خدا پسند کرے۔ انسان جو ہے، انسان خطا ہو ڳئی ہے، انسان چ کمی ہو ڳئی ہے، انسان بھل ڳئے، بھلݨ دے بعد معافی چا منگے، رب آہدے میں قبول کیتے۔ جیڑھی معافی نہ منگ کے اکڑیج ونڄݨ ہے، او شیطانیت ہے۔ او حالی تک دھکے ودا کھاندے، لعنت ودا جھلیندے، قیامت تک لعنت وسدی رہسی، رب دی، رسول دی، فرشتے دی، انساناں دی۔ اس واسطے تکبر کیتے۔ جے جھک پوے تاں خدا راضی ہووݨ تھی ونڄے۔ اللہ گواہ ہے۔ انسان مار کیوں کھاندے؟ جلے متکبر بݨے۔ گردن سری آ کے جھکدا نہیں، معافی نہیں منگدا۔ اللہ دی بارگاہ جھک، متھا ٹیک چا۔ اللہ گواہ، صدیاں پہلے سلطان العارفین حضرت سلطان باہو فرمیندن، پنجیں دی رضا واسطے نا، کائنا، کائنا، اس رنگ دے اندر ݙیکھ، اے دل رب سچے دا حجرہ، وچ پا فقیرا جھاتی۔ نہ کر منت خواجی خضر دی، تیرے اندر آب حیاتی۔ ہو عشق دا ݙیوا ٻال اندھیرے، متاں لبھی وسط کھڑاتی۔ او مرݨ توں پہلے او مر ڳئے باہو، جنہاں حق دی رمز پچھاتی۔ اللہ اکبر۔ توجہ فرمائے، میں کیا مقام پیا عرض کرنا، میں قربان جاواں۔ اماں حلیمہ فرمائے، میں نبی کوں ٻلہائے۔ آواز بلند تھئی۔ حضرت عبدالمطلب تمام قبائل سمیت آ ڳئے، مکے ݙٹھے نے، حلیمہ آئی، فوراً پچھے نے، میرا بیٹا محمد، أين محمد، کتھاں میرا بیٹا محمد؟ حلیمہ سعدیہ رو کے عرض کیتی، سوہݨیا، اتھائیں میں پتھر دی اوٹ اچ ٻلہائے، میں طواف کعبہ اچ مصروف تھئی ہاں۔ طواف کعبہ اچ مصروف تھئی ہاں، جملے تے توجہ، طواف کعبہ اچ مصروف تھئی ہاں۔ ہاں، جیندا نبی دودھ پیتے، طواف کعبہ اچ مصروف تھئی ہے۔ طواف کعبہ چ مصروف تھئیاں، وائیں آئیاں تاں کائنی ٻیٹھے، پتہ نہیں گم تھی ڳئے۔ فرمائے نے، میݙا محبوب محمد گم نہیں ہو سڳدا۔ آہا۔ کیا بات ہے۔ میݙا محبوب محمد گم نہیں ہو سڳدا۔ او تاں گم تھئے کوں راہ ݙکھیندے۔ نہ، نہ، او گم نہیں ہو سڳدا، نہیں ہو سڳدا گم۔ فرمائے نے، ول ݙیکھو، آون تاں تلے بالکل بو قبیس پہاڑ دے تلے جھکی جا پتھر جوڑ تے حضور ٻیٹھن۔ او ظاہر سرکار دے ݙوہائیں بازو گوݙیاں تے ہن، سر نبی دا اپݨے کوہنیاں تے ہے، اپݨے بازواں تے ہے، اکھاں چوں آنسو، حضور رو رو ہولے ہولے ٻیٹھے آہدن، اڄ میݙا ابا ہووے ہا۔ ہائے ہائے۔ نبی ہو کے وی، نبی ہو کے یاد وچ اڄ میݙا ابا ہووے ہا۔ تے میرا جملہ یاد ہوسی، وکھرے جڳ توں رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت۔ ابا کیویں یاد نہ آوے، اولاد کوں باپ کیویں یاد نہ آوے۔ مورخ آہدے 15 ݙینہہ تھی ڳئے، کربلا دا معرکہ ہے، میں کنے حسین دا سرا میں چئی ودا ہم۔ اللہ اکبر۔ رات دے ویلے صندوق وچ بند کریندا ہم، دن دا نیزے تے چڑھیندا ہم۔ 15 راتیں ہو ڳئے، ہک بچی ہے، ایندا اکھیں کھلین، نہ ݙینہہ دی سمدی ہے، نہ رات سمدی ہے۔ ݙینہہ رات روندی گزردی ہے۔ اڄ ہک رات ہک مقام ہے، جس ویلے اساں پہنچے ہیں دمشق دے قریب، اللہ اکبر کبیرا، یا نصیبین دے قریب، رات دا ویلا ہے، میں کرسی تے ٻیٹھا، حسین دا سر صندوق وچ بند ہے، تالا مارا ہے۔ اڄ میں ٻیٹھی جا تے دل وچ خیال آئے، ظالما، 15 راتیں ہو ڳئے، اے ٻال پیو کوں ملݨا چاہندی ہے، پیار کرݨا چاہندی ہے، اڄ مدد کر۔ میں ڄاݨ کے اکھیں بند کر ڳیاں، ٻال روانہ تھئی ہے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے اڳاں، کہیں ویلے پچھاں ݙیہدی ہے، اے ݙیکھ نہ گھنے۔ اڄ جیلے قریب آئی ہے، میݙے دل وچ خیال آئے، ٻال ہے، ایندی امداد کراں، بس اٹھݨ لڳا، چیخ ماری ہے، پچھاں بھڄی ہے۔ اڄ ظالما، میکوں ہتھ نہ لاویں، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اللہ اکبر، میکوں ہتھ نہ لاویں، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں رہیا۔ میݙا ابا، جیندا سر تیݙے قبرے چ، میݙا پوسی تے بھی کنے۔ اللہ اکبر کبیرا، تیݙی موت دی خبر کوں سݨ کے جیڑھی بھڄ تے آسے دھی ہوسے، سب میت ݙیکھ کے ہٹ کھڑسن، جیڑھی گھنسے بوسے دھی ہوسے۔ کݙی پیر کوں چم، کݙی سر کوں چم، لکھ ول کھاسے او دھی ہوسے۔ کر احمد یاد تیں بابے کوں، ساری زندگی روسے دھی ہوسے۔ اللہ اکبر۔ فرمائے نے،